ملكت عتوبات حساسبة نزل على ولقاو عبيت أعمراوي أقعومخا أما حيش من صحف grow to the top YouTube channel ترجم جبر ميكائيل في الصحيح أنبابي مكونن تصفاي سالساي كفال معرفت شعاته مهنات أعمراو متعصف ننبسخا خم حدا أما أكل هبوبلا نفاس صنيعو دوز بلا قرب أو لعجير كحسبا نفاس شبابه زنابون هممه انتخونه سراور كان عوشت مع مقسلس تزرقحه قندخاون ترير سلزخونه اتخونه نقر يلن ازيم بقار انتاينت أمراو متعصاف مالت نا هيوت معبلات كتتصاور مخال كيتا سبركا ختعصف مخال ابصنكر اوانا دما حيال كوين كاموصا أبز معرف زي نزا أقداس بالليتشازي كمي جيركا خد كسكسون أم محياش عتوبات حساس بخان حافي شاوت أقاخان كتوعلن كم تخيل كندهس سينا أغمراو متعصاف كابت تصوارنت ويابت انكر اوان صنيعكا كام مغصال نلعليو أبقزي شجر صببا زحزن فتصامه سقات ويون حيال من تصاطي أبز خصتلو قزي مسكونتات مرعام زدليو دايناميكاوي مسرحيو متعصاف كاب جيغاتاتنا نخن ملس كاب ودقتنا نخن مهار كمون اب غزي صقطي كنحيل زحجزنايو مسرت أمراو متعصاف اب مردان ممحدارن سمعيتنا استسرتايو از مالت كنستوعلو كنردون بعد معنت كنمحادرون مخال مالتيو از مالت نسمعيتنا متقاط وي منصاق مالت زيكونس سمعيتاو نقحات ممعبال نسمعيتنا كنستوعلو كنردون بعد معنت كنمحادرون مخال مالتيو سمعيتاو نقحات بمخسكواس نبدهوتات اب كند بدرق سمعيتات تدريخنا كنملسلو منفتن بنصارن علامان كنملسلوم نخالينا حاده خبتم حيالات بالحاتات مهنات سمعيتاو نقحات نقو حاستنتنو مقباريو إذا أجباب زي أدهبوخا أبهلو جزيك كتكبرن نسمعيتات كان حسابات كان بزي زخون فردقت قبولو من أفلوت أخطبو من كم زلك كاز قبريو كتسال نزلو لمد أمراو نقحات لعول رأس نقحات نختم عبل ساقط نخت قدل سمعيتات كان أي مكوتسار عقم ختم حيشن زحق زيو كاله أقداس تريو أمراو متعصاف ناي عبيت أمراوي أقاوما ممعباليو ازي تصنس حساب زي بخيلا سنة لبونا كارول دويك زمعبال خوينو عقمنا نقحاتنان بصعري بممهارن كتسالنت بمرقاتن كمعبل زخئليو إلي إذا أمن ناي عبيت أمراو أقاوما زلوم سبات نبدهوتات كم سقات ولك هيوتهم زي كونس كم ناي عبيت عدلاتيهم زرئيوهم نود قدما كم مجلس كبرهم زي كونس كم ناي ممهار تمكرو يقبلوه ناي عبيت أمراو أقاومان مخسكواس نزرباخا غالبو بمهاب جمرو شجر أبزقات مكاغزي نجزا رسخا نازي كقبرو أي كلني بمبال ديخا تنقرا ويس كساب حج خمزي قبركوني خا اتبلا اتي كساب حج زبل توساق قال ناات حساس باخا كاب درو تخولو نام ناي مقبار تخولو زساقا قريب نقودلتات كم ناي ممهارن عبيتن عدلات ناي مغراص لممد قبر بتوساخي متعصاف مالت مهنات حيال دقف مربب مالتيو نبين خوينو زعبي يلن مزحقزوخا زتبابعوخا نعبيت زدفافوخان اب تقبرو قالسي امراص حسابات زمطول كان سبات زلكا زمدنا خسكسو استوعل حاجز محتات ملكت حايلن رأس نقحات اند امبر ملكت دخام ايكونن تعاصاص افت سبات شجر اب زغاطمم غزي
ንጡፍ ናይ ኣልያ ስትራቴጂታት ዘተግብሩ እዮም ንሽግር ከወግድዎ ወይ ክርሕቀሎም ኣብ ክንዲ ዝምነዩ ድማ ንምፍትሑ ተግባራዊ ስጉምቲ ዝወስዱ እዮም እዚ ንሓደ ዓቢ ሽግር ናብ ንኣሽቱን ከተመሓድሮም እትኽእልን ደረጃታት ምምቃል ምኽሪ ወይ ተወሳኺ ጸጋታት ምሕታትን ነቲ ገጢሙካ ዘሎ ሽግር ንምግጣምን ሓድሽ ሞያ ምጥራይን ዘጠቓልል ክኸውን ይኽእል እዩ ሓደ ካብቲ ሽግር ንምእላይ ንጥቀመሉ ሓያል ስትራቴጂ ድማ ግንዛቤያዊ ምስትኽኻል እዩ እዚ ማለት ድማ ናይ ሓደ ነገር ናይ ምንቅስቓስ ሳዕቤናቱ ንምቕያር ኣብቲ ኩነታት ዘለካ ኣረኣያ ምቕያር ማለት እዩ ንኣብነት ካብ ስራሕ ብምስጓኳ ከም ዕንወት ኣብ ክንዲ ትሪኦ ከም ሓድሽ ናይ ስራሕ ሞያ ንምእላሽ ዝድርኽ ዕድል ክትሪኦ ትኽእል ኢኻ ኣረኣያኻ ምቕያር ዋላ እውን ኣብቲ በዳህ ኩነታት ከም ሓደ ተስፋ ዘለዎ ትፅቢት ክትሪኦ ትኽእል ኢኻ ምህናፅ ኣእምራዊ ተዓጻጻፍነት ምስ ግዜ ዝምዕብል ጥበብ ምዃኑ ኣስተውዕል ተዓጻጻፍነት ልክዕ ከም ጨዋዳ ደጋጊንካ ብምስራሕ ይዝዓቢ ነፍሲ ወከፍ ዘጋጥሙኻ ብድሆታት ዝተዓወትካሎምን ኣብ መጻኢ ከጋጥመካ ዝኽእል ጸገም ንምግጣምን ዓቕምኻ ዝሃንፁ እዮም ናይ ምትዕጽጻፍ ጨዋዳታትካ ንምርኣይን ንምሕያልን ንብድሆታት ከም ዕድል ተቐበሎም ኣብ መወዳእታ ናይዚ ምዕራፍ እዚ ብዛዕባ ኣእምራዊ ተዓጻጻፍነትን ንምኽስኳሱ ዘድልዩ ስትራቴጂታትን ንጹር መረዳእታ ክህልወካ እዩ ተዓጻጻፍነትካ ኣብ ምህናፅ ንኣገዳሲ ስምዒታዊ ንቕሓት ናይ ዕቤት ኣእምራዊ ኣቋውማን ንጡፍ ሽግራት ናይ ምእላይ ስትራቴጂታትን ኣፍልጦ ክትቦም ኢኻ እንተኾነ ምትዕጽጻፍ ሓደ ክፋል ናይ ትግድል እዩ ኣብዛ ብሕልኽላኻት ዝተመልአት ዓለም ብዓወት ንምውፃእ ድማ ሓሳባትና ብኣድማዕነት ከነመሓላልፍን ኣብ ሃናፂ ዘተ ክንሳተፍን ከድልየና እዩ ኣብ ዝቕጽል ምዕራፍ ነቲ ኣብ መንጎ ዕቱባት ተሓሳስባን ኣድማዕ ርክብን ዘሎ ዝተሓላለኸ ዝምድና ክንፍትሾ ኢና እዚ ድማ ሓሳባትካ ብኣእማኒ ኣገባብ ንምግላፅን ኣብ ውፅኢታዊ ዝርርብ ንምስታፍን ዘኽእለካ መሳርሒ ንኽትዓጥቕ ዝሕግዘካ እዩ ምዕራፍ 10 ውፅኢታዊ ርክብን ዕቱባት ተሓሳስባን ገዛ ርስኻ ከም ሓደ ክልተ ተመዓደውቲ ደንደስ ናይ ሓደ ሩባ ዘራኽብ ሃናፂ ድልድል ጌርካ ሕሰባ እቶም ተመዓደውቲ ደንደሳት ነፍሲ ወከፎም ናይ ገዛ ርእሱ ቅርፂ ኣተሓሳስባ እምነትን ተመክሮን ዝውንኑ ኮይኖም ንዝተፈላለየ ኣተሓሳስባ ዝውክሉን እዮም እቲ ድንድል መራኸቢ እዩ ሓሳባትና እንቀያየረሉ ስምዒታትና እንገልጸሉን ምስ ካልኦት እንተሓባበረሉን መሳርሒ ኣብዚ ምዕራፍ እዚ ከመይ ጌርና ሓያልን ዘተኣማምንን ናይ ርክብ ድልድል ንሃንፅን ከመይ ጌሩ ዕቱባት ተሓሳስባ ነዚ ኣገዳሲ ጥበብ ንኽንውንንን ይሕግዘናን ክንድህስስ ኢና ቀንዲ ዕላማ ውፅኢታዊ ርክብ ሓበሬታ ካብ ምትሕልላፍ ንላዕሊ ዝኸይድ ሓበራዊ መረዳእታ ምፍጣር እዩ እዚ ሓሳባትካ ብግልፂ ምቕራብ ጥራይ ዘይኮነስ ንጡፍ ምስማዕን ምድንጋፅን ናይ ካልኦት ዘድልዮ እዩ ኣብዚ መስርሕ እዚ ዕቱባት ተሓሳስባ ንኣተሓሳስባናን ካብ ካልኦት ንረኽቦ ሓሳባትን ክንትንትንን ክንግምግምን ኣገዳሲ ተራ ዝፃወት እዩ ቀንዲ ካብ ባእታታት ውፅኢታዊ ርክብ ንጡፍ ሰማዒ ምዃን እዩ እዚ ማለት ነቲ መልእኽቲ ብልኡም ማለት ዘይንጡፍ ስምዒት ምስማዕ ጥራይ ዘይኮነስ ነቲ ዝረብ ዘሎ ሙሉእ ብምሉእ ክትሰምዖ ምኽኣል ማለት እዩ ብኣካላውን ናይ ድምፅን ቋንቋ ብኩሉ ስምዒታት ምስማዕን ርድኢትካ ንምርጋፅ ግብረ መልሲ ምሃብን ማለት እዩ ዕቱባት ተሓሳስባ ናይቲ ተዛራቢ ምጉት ክንትንትን ዘይተገልጹ ሓሳባት ከነለልን ስምዒታዊ ሓሳባት ካብ ስነ መጎታዊ ምኽንያታውነት ክንፈልን ብምግባር ንጡፍ ናይ ምስማዕ ክእለት ንኽህልወካ ዘተባብዕ እዩ ዕቱባት ተሓሳስባ ናይ ምዝራብ ተራኻ ምስ በፅሐ ሓሳባትካ ንኽትውድንን ብግልፂ ንኽትገልፅን ዝሕግዝን እዩ ነቲ ቀንዲ ምጉትካ ወይ ሓሳባትካ ብግልፂ ብምግላፅ ጀምር ቀፂልካ ንፅዕዲታትካ ዝድግፍ ነጥብታት ብመርትዖን ምኽንያታውነትን ተጠቒምካ ብስነ መጎታዊ ኣገባብ ቅረፆም ንተዓዘብትኻ ኣለልዮምን ንዕኦም ዝምጥን መልእኽቲ ኣዳሉን እንታይ ዓይነት ፍልጠት እዩ ዘለዎም ዕቑር ዝምባለታቶም ወይ ሻቕሎቶም እንታይ እዩ ብምባል ሕተት ካልእ ኣገዳሲ ተርእዮ ውፅኢታዊ ርክብ ድማ ኣብ ሃናርፅ ልዝብን ክትዕን ናይ ምስታፍ ዓቕሚ ምህላው እዩ እዚ ማለት ኣብ ሓደ ምጉት ረቲዕካ ምውፃእ ማለት ዘይኮነስ
ኣብ ዓሚቕ ምርዳእ ዘብጽሑኻ ሓሳባት ብምትሕባር ምእላሽ ማለት እዩ ኣብ ከምዚ ኩነታት ጥበብ ዕቱባት ተሓሳስባ ክትዓት ንምግምጋም ስነ መጎታዊ ጌጋታት ንምልላይን ስምዒታዊ ግብረ መልሲ ካብ ርትዓዊ መልሲ ንምፍላይን ኣገዳሲ ነገር እዩ ሓደ ካብ ሃናፀ ምጉት ንምትባዕ ዝሕግዝ ሓያል ብልሓት ሶቅራጦሳዊ ኣገባብ እዩ እዚ ዕቱባት ተሓሳስባ ንምትባዕን ሓሳባት ዝያዳ ንምብራህን ቀጻሊ ሕቶታት ምሕታት ዘጠቓልል እዩ ተቓዳዲምካ መርገጺኻ ኣብ ክንዲ ምግላጽ ካልኦት ሰባት ሓሳባቶምን ምኽንያታውነቶምን ንኽፍትሹ ኣተባብዓዮም ንኣብነት ነዚ ኣረኣያ እዚ ዝድግፍ እንታይ ምርትዖ ኣለካ ካልእ ኣማራፂ መግለጺ እንታይ ክህሉ ይኽእል ዝብሉ ሕቶታት ክትሓትት ትኽእል ኢኻ ሓሳባቶም ብኣድማዕነት ከመሓላልፉ ዝኽእሉ ሰባት ግርጭታትን ዘይምስማዓትን ኣብ መምሕዳር እውን ክኢላታት እዮም ምትፍናን እንተዓሪጉ ስምዒታዊ ግብረ መልሲ ክትህብ ወይ እውን ናይ ምክልኻል ኣቃውማ ሒዝካ ክትቀርብ ዝቐለለ እዩ ዕቱባት ተሓሳስባ እምበኣር ኣብ ክንዲ ድርኺታዊ ግብረ መልሲ እትህብ ሓደ ስጉምቲ ንድሕሪት ተመሊስካ ነቲ ኩነታት ብውድዓውነት ክትግምግሞን ብልቦና ክትምልስን ዝሕግዘካ እዩ ሓባራዊ ባይታ ኣልሽ ብኻልኦት ዝተዋሃቡ ክብሪ ዘለዎም ነጥብታት ኣፍልጦሃብ ኣብ ሓደ መርገፂ ዘይኮነስ ኣብ ረብሓታት ኣድህብ ናይ ርክብ ጥበባትካ ኣብ ተማዕብለሉ ግዜ ንሓይሊ ዘይቃላዊ ርክባት ኣስተውዕለሎም ኣካላዊ ቋንቋኻ ምልክታት ገጽካን ናይ ድምፅኻ ቃናን ካብ ቃላት ንላዕሊ መልእኽቲ ከመሓላልፉ ዝኽእሉ እዮም ነቶም ብዘይ ቃላት ዝግበሩ ርክባትካ ብኻልኦት ሰባት ከመይ ትርጎሙ ዝያዳ ክትጥንቀቐሎም ምእንቲ ዕቱባት ተሓሳስባ ተጠቐም ኣስተውዕል ውፅኢታዊ ርክብ ክልተ መስመራዊ ኣገባብ እዩ ሓሳባትካ ብግልፂ ምቕራብ ጥራይ ዘይኮነስ ካልኦት ትሰምዖምን ትርድኦምን ከም ዘለኻ ክስምዖም ከም ዝኽእል ምግባር እዩ ምድንጋጽ ኣዘውትርን ንነገራት ብዓይኒ ካልኦት ክትሪኦምን ፈትንን እዚ ማለት ምስ ነፍሲ ወከፎም ክትሰማማዕ ኣለካ ማለት ኣይኮነን እንታይ ደኣ ካበይ ከም ዝመፁ ምርዳእ ንዝያዳ ውፅኢታዊ ዝርርብ ዝዕድም እዩ ኣብዚ ዘለናዮ ዲጂታላዊ ዓለም እዞም መትከላት ከመይ ኣቢሎም ናብ ጽሑፋዊ ርክብ ክቕየሩ ይኽእሉ ኣብ ግምት ምእታው ድማ ኣገዳሲ እዩ ኢሜይል ዲኻ ክትጽሕፍ ጸብጻብ ዲኻ ከተዳሉ ወይስ ኣብ ማሕበራዊ ሜድያ ክትዝርግሕ መልእኽትኻ ንጹር ምኽንያታውን ንተዓዘብትኻ ዝምጥንን ምዃኑን ንምርጋጽ ዕቱባት ተሓሳስባ ተጠቐም ጽሑፋዊ መልእኽቲ ከተዳሉ ኣለካ ጽሑፋዊ መልእኽቲ ከተዳሉ ከለኻ ነቶም ብኣካላዊ ምልክታት ጥራይ ዝግለጹ ሕፅረታት ጽሑፋዊ ርክብ ተጠንቅቐሎም ኣድላይ ኣብ ዝኾነሉ ቦታን ግዜን ድማ ክትምልኦም ፈትን ነዚ ምዕራፍ እዚ ኣብ ንድምድመሉ ግዜ ናይቲ ኣብ መንጎ ዕቱባት ተሓሳስባን ውፅኢታዊ ርክብን ዘሎ ዝተሓላለኸ ዝምድና ዓሚቕ መረዳእታ ክህልወካ እዩ ነቶም ሓያል ናይ ርክብ ድንድል ንምህናፅ ዘድልዩኻ ንጡፍ ናይ ምስማዕ ክእለት ንጹር ኣገላልፃ ሃናፅ ልዝብን ምድንጋፅን ኣፍልጦ ክትቦም ኢኻ እንተኾነ ውፅኢታዊ ርክብ ሓደ ካብቶም መሳርሒታት ዕቱባት ተሓሳስባ ጥራይ ምዃኑ ኣስተውዕል ነዞም ጥበባት ብግቡእ ንምምላኽ ድማ ኣብ ዝተፈላለየ ኩነታት ህይወት ከመይ ከም ዝሰርሑ ምርኣይ ከድልየና እዩ ዕቱባት ተሓሳስባኻን ናይ ርክብ ጥበብካን ኣብ መዓልታዊ ህይወትካ ንኽትፍትኖ ድልው ዲኻ ኣብ ዝቕፅል ምዕራፍ ነዞም ጥበባት እዚኦም ካብ ውልቃዊ ዝምድናታት ክሳብ ሞያዊ ብድሆታትና ከመይ ጌርና ኣብ ሓቀኛ ትግባረ ህይወት ነውዕሎም ክንርኢ ኢና እዚኦም ንሕልኽላኻት መዓልታዊ ህይወት ብርእሰ ተኣማንነትን ልቦናን ንኽትወጾ ዘኽእሉኻ ዕጥቅታት እዮም ምዕራፍ 11 ኣብ ዕለታዊ ህይወትና ዕቱባት ተሓሳስባ ምዝውታር ሓደ መዓልቲ መነጽር ዓይኒ ክትገዝእ ኢልካ ኣንጊካ ተሲእካ ንበል እዚ ተራ መነጽር ኣይኮነን እንታይ ደኣ ንዓለም ብሓድሽ ርኽበት ንጻረ ንምርኣይ ዝሕግዘካ ንሕቡእ ቅርጽታት ኣገደስቲ ሓሳባትን ኣብ ነፍሲ ወከፍ ኩነታት ዘጋጥመካ ተኽእሎ ውድቀታትን ዘቃልዕ መነጽር ዕቱባት ተሓሳስባ እዩ ኣብዚ ምዕራፍ እዚ ከመይ ጌርና ውልቃዊ ዝምድናና ሞያዊ ብድሆታትናን ዕለታዊ ውሳነታትናን ንምምሕያሽ ዝሕግዘና ጥበብ ዕቱባት ተሓሳስባ ኣብ መዓልታዊ ህይወትና ኣብ ተግባር ከም ነውዕሎም ክንድህስስ ኢና ብውልቃዊ ዝምድናና እስከ ንጀምር ምስ መጻምድና ዘጋጥመና ዘይምስማዕ ይኹን ምስ ዓርክና ዘጋጥመና ዘይምርዳእ ወይ ምስ ስድራና ዘጋጥመና ግርጭት ዕቱባት ተሓሳስባ
نزست حلالخ سمعيتا وحزي نخن آليو زحقزنا ايو قريتشت انتقاطيموكا تنتنعاوي طببكا تطعيمكا حادة سقومتن دحريت بمملاس نتو خونتات بودعاو نتفتشو اتو مسرتاو قدايات انتايوم ابزو قداي زي تقلصوي زي تمحلالفو حسابات اللو ديوم نابنت مسمت عمدخا بزعبا زبيتاو عيوتات صنح خركرا لكا نبل اب كندي اب تحجي تفطيرو زلو سمعيت تتحاز عتوبات حساسبات تطغم نعم مصاصا ناي تكركرا صنعيو اتو قداي ناي بحقي بزعبا زبيتاو عيوتات ديو ويس بزعبا كبري اي رخبكون ويتن عيق زبل سمعيتيو ناي مصامتخا تحساسبا بحق خطردوم انتي نطف ناي مسمع كلت تطغم حسابات كان سمعيت كان بقلص اغمت اب ناي سراح بوتا عتوبات تحساسبا بمعري زرعه استحالالخ شجر نمفتاح يكون اقداس وسانين موسان ويون ابيت صحفت زغبرو علالات نملاي طبب عتوبات تحساسباخا امعزانيو اب ناي سراح بوتا زخونه بدهم زغاطمكا نتشجر بنصر بمغلاط جمر كاب بزح منጭታት ادلاي حبريتا اكب بعتوب مرمرون مفتح زبلكايو اقمطن نابنت ጉጅለኻን ሓደ ዕዮ ብግዜ ገደብ ንምፍጻም ኣብ ቃል ስላ ንበል ኣብ ከምዚ ኩነታት ቅድምና ብህውኽ መደምደምታ ምብጻሕካ ነቲ ምንጭ ጠንቅ ንምምርማር ዕቱባት ተሓሳስባ ተጠቐም ሕፅረት ጸጋታት ድዩ ዘይእኹል መስርሕ ድዩ ዘይንጹር ናይ ሓሳባት ትጽቢት ድዩ ነቲ ጉዳይ ካብ ብዙሕ መዳያት ብዕቱብ ብምርማር ንነዊሕ ግዜ ጸንሕ ውጽኢታዊ መፍትሒ ክትረክብ ዝለዓለ ተኽእሎ ኣለካ عتوبات تحساسبا بتوساخي كم شمتن زيغاتاتن متن يقدسنا ايو ابزي بصعق موعوع زمل زمن حبريتا كاب زخونه غزين لعلي بزعبات زبصحنا ملختي بعتب محساب اقداسيو بزعبا حدث زينا زحاز عنقص ويا محبراو مراخبي زطقع موعوع مزغاطمكا غزا رسها كمز بمبال حتت منጭ ናይ زحبريتا كابيو انتاي مرتعوتات ኣለዎ انت عينت امارات مغلصي وي الرايا خلوو نابنت حد عبي عدق ختفصم تحسب انتحليخا ام مغلص نايت فريات وي رئيتو تتقمت ايت مركوس بانصارو نت فريات بعتوب نمرمار عتوبات تحساسبات تتقم امارات قيتا تاودادر ناي نويح غزي ربحاتاتن كساراتاتن اب قمتعتو بتماساسالي بوليتيكاو صعدي وي ناي بوليس مصنعتي اب تقمقمولو غزي نت مسرتاو مرتعون تخلو صعبين نمفتاش كينيوتي زوزوتر لمداوي ازرارباتات حسب عتوبات تحساسبا اب علتاو سانخا زياده اب حبريتاس تمركوسه اماراجتات بمقراب عبي خن اشتو مويا خان معباي ويا بحد بوتان منبر ويون علتاو نطفتات كان موسان طبب زملوات تحساسبا نختقم زحق زكايو نا اماراجتاتكا داغمه ግምት ግበረሎም نتخلو صيتاتكا ገምግም بزعبا ناي ገዛ ርስኻ ጌጋ መረዳእታና ተሓሳስባን ድማ ተጠንቀቕ ንኣብነት ዕለታዊ ውዕሎኻ ክትውጥን ከለኻ ነቲ ዝያዳ ህጹጽ ኢልካ እትሓስቦ ቀልጢፍካ ግብረ መልሲ ትሃብ ብዛዕባ ቀዳምነታትካ ብዕቱብ ሕሰብ እንታይ ዓይነት ዕማሚው ኣብ ናይ ነዊሕ ግዜ ሸትኻ ዝዓበየ ጽልዋ ዘለዎ ግዜኻን ጸዓትካን ብዝበለጸ ኣድማዕነት ከመይ ጌርካ ተመቃርሖ ኣብዞም መዓልታዊ ውሳኔታት ዕቱባት ተሓሳስባ ብምጥቃም ንህይወትካ ቀስ በቀስ ናብ ትደልዮ ኣንፈት ክትመርሓ ትኽእል ኢኻ ኣስተውዕል ኣብ ዕለታዊ ህይወትካ ዕቱባት ተሓሳስባ ምጥቃም ማለት ብዛዕባ ነፍስ ወከፍ ንእሽቶ ውሳኔ ልዕሊ ዓቐን ምሕሳብ ወይ እውን ብሰንኪ ምምርማር ክሳብ ትለምስ ምዃን ማለት ዘይኮነስ ከም ዝደለኻዮ ብምትዕጻፍ እትጥቀመሉ ልቦናን ጥበብን ዝመልኦ ኣተሓሳስባ ምምዕባል ማለት እዩ بنئشتو من الباتون معالتاوي حدا ناي زين عنقص بعتب بمغمغام ويون اب حدا ناي سراح بوتان زغاطمه بدهو سومناوي تكالاو افاتات حشغر بمتتتاو جمر اب معالتاو فصاميتاتكا عتوبات تحساسبا كتقم تجميركا ناي سنه مغبار مواطرن استحلالخو مورالو حتوتاتن كغاطموخا عب تخلولو ازوم كونتات زيوم مبزحتيوم غزي نصر درت مرسي بلومن انت خونه عتوبات تحساسبا بزبلص نصارن رأس متئمان نختاليوم كحجزكايو ابز قصل معراف نتعدناق زخونه والاون ابت ازي صنكر مورالاو مواطر زخصتلو غزي
كسرحوخا زخولو مسارحيتات زعطوخا سنة مقباراوي أوها هبا وسانه بعمقوت كنرينا زخبركم تخاتاتلت موزايك بهلي سالساي كفال نايز صحوف أبزي زازم أبز قتصل رابعي كفال ناي مودعتان كام معرف 12 كسام معرف 14 تزرزيرو زلو سنة لبوناو مخري حيزلكم كقربه كساع شعو باب زلنايو سلام تعنان بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوت هاجر أبي كنركب نخلي لكم تشجروا سبات وحدات سايكونكمن نزف التحن من داي بستخالمت أن أوشت هاجرنا وتأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزحال فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة كالات بقدم نتسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات كدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوين مصحفتي بناي ترجم مصحفتي توحيطهم كيترفو زي تأدن تعري يكايد مرأي ناي زخا تاريخ هيوت حربنيا بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانة كفلو عبد القادر كبيرة شيخ إبراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات ጸጋይ إياسو أزماج برها قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلسان حموشتن مبوقلاوين مصحف تحتيمو أب مكففال يركبالهم سمايات مشطا مصحفتي زرقحة مصحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان صحفتن درستن متبعن أمل العالم مزركبو أمشاتن مكففالن مصحفتي إيرتراويان زنطفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحة نعبيت سنصحف هاجرنا مريح ترام مصوات يركب ناي قدمن حدش مصحفتن مركاب مرجخم اب حبرات منግስታት أمريكا نزمدبرو سمايات مشطا مصحفتي يخون مرجخم زدالهم مبوقلاو صحفات بملكع مصحفنا بأنببتن مقرب سمايات محتمن مكفالن مصحفتي مصحفتكم بزدلكم عينت ورقتن جبرن برتعواق حتيمو كركبكم يخل مؤسس طرح صحفكم كإلى عنق حلفو حجز أرتعتن ندف جبرن زسرح لكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل بسحنا بسرحنا كتعقبهم